السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه، سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. آزاد ڪشمير جي ميرپور ڊويزن جي 13 مان 11 تڪن جا غير سرڪاري چونڊ نتيجا اچي ويا، اٺ تڪن تي نون ليگ ۽ ٽن تڪن تي پيپلز پارٽي جا اميدوار ڪامياب. ايل اي 2 تي پيپلز پارٽي جو قاسم مجيد ۽ ايل اي 3 ميرپور تي پي پي اميدوار ڪامياب، ايل اي 4 تي نون ليگ جو چوڌري رخسار سوڀارو، ايل اي 5 تي نون ليگ جو وقار احمد ميدان ماري ويو، L A 7، L A 9 Kotli ۽ L A 11 تي به نون ليگ جا اميدوار ڪامياب ٿي ويا. پيپلز پارٽي جي اڳواڻ راجا پرويز اشرف پاران آزاد ڪشمير جي ايل اي 12 جا تڪراري نتيجا فوري طور روڪڻ جو مطالبو، راجا پرويز اشرف چيو آهي ته هٿياربندن ذريعي چونڊ عمل تي اثرانداز ٿيڻ ۽ جعلي ووٽنگ جون شڪايتون سنگين آهن، ڪيترن ئي پولنگ اسٽيشن تان پي پي جي پولنگ ايجنٽن کي زبردستي ٻاهر ڪڍيو ويو، متاثر پولنگ اسٽيشن تي جاچ بعد فوج جي نگراني ۾ ٻيهر پولنگ ڪرائي وڃي. وفاقي حڪومت پاڪستان آئل ريفائننگ پاليسي 2023 ۾ تجويز ڪيل ترميمن جي منظوري ڏئي ڇڏي. وزيراعظم شهباز شريف جي صدارت هيٺ ڪابينا ڪاميٽي برائي توانائي جو اجلاس، وفاقي وزير احمد خان چيما، محمد اورنگزيب، علي پرويز ملڪ، احسن اقبال ۽ ٻين سينيئر عملدارن جي شرڪت. وزيراعظم شهباز شريف چيو آهي ته ملڪ جي آئل ريفائنري جي اپ گريڊيشن وقت جي اهم ضرورت آهي، جيڪا پاڪستان جي انرجي سيڪيورٽي کي وڌيڪ مضبوط بڻائڻ ۾ اهم ڪردار ادا ڪندي. سنڌ نيشنل پارٽي جو senior vice chairman Ramzan Buledi Karachi ۾ عدالتي احاطي مان گرفتار، سنڌ هاء ڪورٽ رمضان بليدي جي ضمانت رد ڪري ڇڏي، ايف I اي جي ٽيم ضمانت رد ٿيڻ بعد رمضان بليدي کي عدالتي احاطي مان گرفتار ڪري ورتو، رمضان بليدي خلاف 2025 کان ٽائون چيئرمين لالا عبدالرحيم جي فرياد تي ايف I A ۾ case هلندڙ هو. ميرپور ماٿيلو ۾ هٿياربندن گوليون هڻي هڪ ڄڻي کي قتل ڪري ڇڏيو، باء پاس وٽ هٿياربندن جي فائرنگ ۾ ذوالفقار ڪولاچي زخمي. فائرنگ ۾ زخمي ٿيل ذوالفقار ڪولاچي اسپتال ۾ زخمن جا سور نه سهندي فوت ٿي ويو، مقتول جي وارثن جو لاش رکي ايس ايس پي آفيس اڳيان ڌرڻو، قاتلن جي گرفتاري جو مطالبو. ٽنڊو محمد خان ڀرسان نوجوان ڦليلي ڪئنال ۾ ٻڏي ويو. ميربحر محلي واسي 26 سالا پپو ملاح ڦليلي ڪئنال ۾ ٻڏي ويو آهي. مقامي ٽوٻن جي مدد سان سندس ڳولا جاري، نوجوان جي پيء پاران سالي تي نوجوان کي پاڻي ۾ ڌڪو ڏيڻ جو الزام، نوجوان جي والد سوڀن چيو آهي ته سندس پٽ کي سالي راجا ملاح نشو پياري ڦليلي ڪئنال ۾ ڌڪو ڏنو آهي، پوليس راجا ملاح کي گرفتار ڪري ورتو. مٽياري مان پراسرار نموني گم ٿي ويل پورهيت جو کڏ مان لاش هٿ، گذريل ڏينهن کان پراسرار نموني گم ٿيل پورهيت ٽوهه جو 24 ڪلاڪن بعد پاڻي جي کڏ مان لاش مليو، وارثن موجب پورهيت واڍڪي جو ڪم ڪندو هيو، ڪجهه ڏينهن کان ڪم نه ملڻ ڪري پريشان هيو.